جنان ہر جا کوہ گوں ڈنگراں۔ سر سر جنان ہر جا کوہ گوں ڈنگراں۔ آگار منزلا وتی مرچی نہ گندماں۔ ساقی مدے شراباں، ساقی مدے شراباں، مرچی کمار من۔ آ دلبرے تیرانی مرچی شکار من۔ ساقی مدے شراباں، ساقی مدے شراباں۔ تو حالا مدے نوکیں کیسٹ نہ کتا؟ ہاں، پلیں شما من مدد نہ کنے، چار پنچ دن کیسٹ نہ بکن۔ سلیکشن من وطن دوستیں من تو نہ گیشتے ہر چہ نہ بی۔ کیا تو نوں زانے سلیکشن چیے؟ اے راہ کرایہ، اے ڈول والا زر لوٹی، سرودی زر لوٹی، بینجو والا زر لوٹی، زبد والا زر لوٹی۔ تو برو دا تو کیسگ والا صحیح بے۔ استاد کرن ما انچے پیٹتے ہیں، بینجو والا، ڈول والا، 20 20 ملون دے، ہم استاد کرے چیز کیسٹ ہم بنوانا۔ من ناد، نان گوشاں سلیکشن پل۔ نزدیکا۔ ہن پل جان زار نے ڈائلاگ کیا۔ سلیکشن چو وش ہے نا۔ ڈائلاگ کن بچا من 20 ملون، 30 ملون بینجو والے آن بیا، تو مزہ بینجو والے ہے۔ قربان شی ماسکرا کش من کیسٹ بنوانی۔ یہ اچھی زن معمولی مردمی۔ اور شہر گڑا مارا انتظار ہے، مارے تی پوسٹر کے دیوالان دیم لاچی۔ اے استاد سمو رے گوار۔ دیدار جان، شی ویڈیو کاپتا، مروچا شی مارکیٹ نہیں، مروچا من نام چلگیں بازارا۔ قربان حیرات کروک، گریزتگیں گوٹا۔ او بلاہیں استاد، آئی استاد علی جان، داد ہمراہ تو چیے؟ اور کمر بوتی استادا۔ بیا ما مقابلہ کن کئے وری واشتر جان۔ اے وشیں گپے، استاد ہم ہن توار کناں۔ تری چونی نگا نشتگ تو؟ چارانش۔ یکے علی جان، استاد دیدگیں، یکے کریچکیں، یکے استاد کرنٹیں نشتہ۔ استاد بیا، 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 دیوانے بیا۔ جی شنکر بارے۔ واج نہیں استاد، چہ مارش توار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ ڈاڈے وشن وش۔ علی جان، شاعراں آمادہ کن، من دل سلیکشن در کپ۔ شاعر آمادہ انشاءاللہ۔ شر استاد جان، تو آتکگے، من اشترا کیسٹے دیں، من جند نہ گو کیسٹ ہرچ مرچاں پر کناں، تو علی جان برے ہمو کیسٹ بکنے پدا بیا۔ باز وش، باز جان، استاد جان، یہ وشیں گپے۔ بل راہ دوریں، دنا ہرچا مرچ باز لگی انی موسم گڑبڑ ہیں، کیسٹ سیزن نہیں۔ استاد سومار جان، استاد کرنٹ ء بلائیں تاوانے کتا، راہ بل دور ات کیسٹ ء بکن تو۔ آئی باز جان وشیں گپے، تو می تاوان بکن گڑا ما باند بیگ در کمر رہیں۔ دور نہیں استاد جان، ہمدا اسٹوڈیو آتکم دا نزدیک اسٹوڈیو کپوکاش ضبط کنو واجہ استاد کٹورکیں، ارگ نواز واجہ استاد گنشیں، ہمدا نزدیک ہیں، شما باندا درائے برے۔ ہاو، ہاں؟ یہ وشیں گپے، ما باندا ترے۔ ما استاد جان، یہ ہرچاں کشگاں، یہ کیسٹ مقابلہ یے۔ استاد کرنٹ، یہ ہلک دمگاں چشیں مردم ہک منی مقابلہ ہے بوشتی، کئی منی مقابلہ والا؟ استاد سک وش جان، چشیں مردم ہک استاد مقابلہ ہے بکن۔ نمونہ واجہ شیت دیما نشتا۔ یہ واجہ دیدگ باندی دروگ پر چکر، یہ نو انچو گلا بالیں کہ بلے چیز من واج گوڑترے مردم نہیں، بل تو سومار ڈی کنا ترتگے۔ یہ شے منی مقابلہ والا، علی جان پونا برے، پونا برے۔ پچ تات کے کجا رو گئے؟ بیا، بیا نا، بیا، پچ تچے، بیا۔ من تچاں، 11 12 سال کہ محفلان سرا جنگ آیاں۔ اے شاعراں، اے گلکاراں منا پریات کتگ بیا گوں ما کیسٹ بکن، گوں من کتا گوں۔ تو چیئے بس زکا؟ چلو، مقابلہ چیلنج ہے ترا۔ برے۔ نہ، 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 کیسٹ کنان گوں۔ چیلنج نہیں، چیلنج نہیں، چیلنج نہیں۔ باندا بیا، اس کا سر رہے نو، باندا بیا، باندا مجھے کیسٹ جا کے کہے۔ مقابلہ بس باندا بیا، برے۔ یہ استاد تو چے پریشان ہے؟ مطلب وت برا تو کیسٹ بکن، شما کئی مقابلہ کن؟ بس شر، دیدگ جان مشکل نہیں، شما نام با نام کو بلے۔ شما وتی زر کو ہیچ زوال مکنے، شما وتی زر نام دا پودنی کن تو برے شما کیسٹ کاز گوش نہ داری، بیزار کنے۔ دیدگ جان، تو شی گپاں گوش مدار، یہ مردم دل ترک کن۔ ترا کار مبی، ما وان چی کیسٹ کناں، کاز سومار شعراں گوش نداری۔ ورا بیر ڈبکے تو ندان چی پہ چی بوگن، تو یہ نوجوان ہے، تی گوڑ باز واشترن و کماشی۔ ہاں، گندے، نو تو رو ہے۔ چوک اسٹوڈیو نام ہوتی، اسٹوڈیو کپوکاش کتا۔ بلے۔ یا مردم اے نے میں کرا کیسٹ ہی نہ کن۔ واللہ گندے۔ اسٹوڈیو نام من ترا ٹگرینگ لوٹی۔ آؤ۔ تو بارے ڈانا بارے مردم پردم نشت تو بیاں کیسٹ میسٹی بکنن۔ تو شما شہر منی چم جنا برے۔ تو بارے بچا بلکہ انچی مردمی کہ زانو میں اسٹوڈیو نوکی نہیں کسی نہ زانا۔ آؤ۔ تو بارے ڈانا بچا مردم پردم۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ اے اسٹوڈیو کپوکاش ہمشے؟ جی واجہ، جی واجہ۔ علی جان بیا تو کا بیا، بیا، شہر میں جوستانی کپتا بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ واجہ بنندے، واجہ بنندے، واجہ۔ دادا شما ڈاڈے وش سلامت ہے؟ شکر، شکر، الحمدللہ۔ کٹور جان برو چاہ کن، چلیم کن۔ اولی مشتری ہمیں آت کن۔ واجہ نہ، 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 ما درو وارتا، پاک مو وارتا، ہچ چیز نہ ورن، فقط تو منا بوتے کرا ساز چی چی ہے۔ استاد جان پیسر ساز ماز ہستا۔ بلے یشپی ہم دے یک خیال من تو نام کے بلوچی شاعر جا۔ استاد کٹور ڈول آنچو جا ڈول توکا چو دو کپا بو۔ در حال حاضر ای ہور ہستیں، دگہ ساز ماز نی، بلے ہمشیں بنجو انشاءاللہ ساز کن، وت سروداں انشاءاللہ ہفتگے بعد کئے۔ اڑے، علی جان، من گوزہ سرود، تنبورگ، بنجو، گانجا، بگیر، بدار، اینگور، آنگور، درو ہا۔ ای اورگ سرا بارے زہیرو کئے گو نئے تو۔ وش تو اورگ سرا زہیرو چون وش کئے گو۔ واجہ اورگ سرا زہیرو جنگ بی۔ یہ شما دے اولی چکر ہے، دلے یاد کگا۔ ادا واجہ انگلش دمانا بجن، عربی بجن، ہر چی جت کنے بجن، یہ سونٹکیں اورگ کئے گو۔ گڑا ساز مازاں استاد جان تو آمادہ کن کہ من سیدھا شعر جنگ لوٹی۔ او ساز ماز آمادہ ہیں۔ او ورتا زانا استاد من تو تا بعد شو بنین دیم the بجنے، ساز بجنے۔ جانی پیش دار۔ بلے تو ورے ریٹ میٹو سرپد ہے کہ چین چکیں ریٹ؟ تو چونیں گپ کنے کنے جی۔ من ہنچ اکثر سراوان محفلی پیدا۔ زانا کچھ تو رنچ تو نہیں۔ شاعر ما 1,800,000 گرگوں، اگر شما وتی کیسٹا ضبط کت کنے، گڑا دیما کنزے کٹور جان، گڑا ساز مازان مئے پیکاں بیار واجہ دیما۔ چش، چش۔ ہو خو، چیز من 1,800 گوانا آئی۔ من برو پاکستان ہرجا باگری اسٹوڈیو من کامل کیسٹ پہ 1,800 من۔ چی شری جان تو؟ برابر ہے، من استاد کرنٹ تی وہ چیز زورتگاں، درو ہچ پریشان مبو۔ ہاں، یہ وشیں گپ استاد کرنٹ تے۔ استاد کرنٹ سلیکشن زورتگ کہ چہ استاد پریشان ہے تو۔ بلے آئی نا، دی غریب ترین گلکار بیائے۔ ای تحریما و گنے واجکاران ریٹا ہچ کہ گانا جت نہ کن۔ گڑا پمشکا چہ نیام استاد کپون کشیں۔ بس سر دیما کنزے، مائک پہ کم بیار، من شروع کنم۔ درد و دورانی لذتاں چاشتا، درد و دورانی لذتاں چاشتا، لال اندوہاں۔ واجہ تو گانا ریتما منا بگاش۔ واجہ گانا طرز چے وڑیں شی؟ کھیت گوزی ء سیل کن، چونی ء داؤ کھیل کن۔ میرے پیم ء صاف من کپ کن، سمو چونی ء داؤ گپ کن۔ ریش دلا منی ٹپ کن، کھیت گوزی چونی ء داؤ سیل کن۔ چلی، چلی، یہ جوڑ ضبط بٹن ء بجن۔ واجہ بجن۔ حاضر بو استاد سومار گوں وتی والیوم شمارہ 1 ء پخش و ضبط بی چہ کپونکار اسٹوڈیو ء مئے ارگ نوازیں استاد گنیش و مئے ضبط کار بردار ء کنگائیں استاد کٹور۔ و پرے گانا ء ہاترا ہاس مئے پرمائش کرتا مئے دوستیں سنگت و براتاں علی داد جان کہ مئے ہم دیوانیں گوں، چاکر جان، عبدالرحمن جان و پاراد جان و ہرچی کہ دیوان ء توکا نشتگ و آہانی نام گرگ نبی و ہچ مگوشت۔ و استاد دیدگ جانی ہم باز باز پرمائشاں و تو بی are are بو نا؟ ہاں۔ و دومی شیں کہ مئے سلیکشن ہم استاد کران جان ہے۔ دیکھ، کئے تو گوزی ء چون سیل کن۔ کئے تو گوزی چون ادا سیل کن۔ جناب روزی میں ٹپ و خیر و خیر کن۔ تو پاری شتے پکی استاد گلے، پکی استاد گلے۔ مردم کندگاں شکیں بہ گانا واش نہ بوتہ۔ نہ استاد جان، پریشان مہ بو، گانا سک واش بوتہ، پمشکا کندگا چی گلا، گانا واشی کندگا استاد جان۔ استاد جان، دگہ گانا ہے، دگہ طرزی گوں جنگا ہاں۔ استاد جان، شریف پاو درگیشی۔ بیا منی بانگیں کپوتانی، مکن تو بے حال، کنتا قربانا، پتئی من بچمانی۔ ہمیشی ریت من درگیشی۔ دنیا تو کئی وڑ وائٹ نہ بنتا۔ بالکل، بالکل۔ استاد جان، ما مروچی دم برتا، ما باند اتکائیں کہ میں گوٹ تارا مروچی شو کنے زہیرواں، بلے استاد جان ترا چی گوشاں، چوار بکن۔ انشاءاللہ، انشاءاللہ، ہر جا کہ ما ظاہر باں، مردم منا گندن، گوشی، آئیں استاد سومار ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ خیر، استاد جان، واشن باند ٹیم پدا ہمیں داں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ آمادہ کنے کہ یکی من زنگ جوشتی کہ ما کریچ، چون کریچ بے سما، گوشتی کان کیسٹے کنم، مکشر ما استودیو نشتگیں۔ بلے تو سومار زوت چی گانا باریں، کم پلے کن، گوشت منی زنگ تو گانا آماد کا پوسٹر ما بنائیں تا۔ ہاں، باریں پلے کن۔ بل چارم پلے کن، یک منٹ سے۔ اوکے۔ شوق تو بنوانت، بس کم مکیں لیزرے بجنی کہ منی زنگ جب شو بون صبح ہر منی گانا 100% پرمن دیتا۔ کم مکیں لیزرے بس بجنی۔ وعلیکم السلام۔ ہوتے تو نہ زانت تو مت کیسٹ ایڈ کنا؟ جی ہاو، مان سر زانت من گوشت کیسٹ پور کنا تے کرا۔ ہاو، چو ہوگا، بس شر نے گڑا تے کیسٹ ما ضبط کنے۔ استاد تو حالاں بدے بری تے کرا پیسر مردم ہوت کہ چو کیسٹ میسٹ کتا۔ نہ پیسر میں کرا خاص نہ ہوتے تو کچویں دیما۔ ادا سومار سوج ہوت کہ من کرا کیسٹ تے سومار سوج۔ ہاں، تو بھائی مر سومار گانا گوش داری۔ بس شانے کام ما شما را گوش دارن، باز شما را گوش نہ دار کہ مرد کیسٹ زانو شنگ بی پدا واشی کسے میش کو ما بعد ما سر راج بدیں۔ نو پدا بل شنگش کتا کام کہ سومار گانا پلے کمل چاران تی۔ یس باس۔ دیگہ جا شیا گندے پھر واش نہ جتا۔ او کریجن تئی گوٹ مار کس نہ بی گندہ۔ ارے او مردک واش نہ جتا اور بارے شمی گوٹا ما چاریں گڑ شما بارے چیزا ہمیں جن۔ ہچ کیسٹ پہ سومار گانا کس گوش نہ داری۔ استاد سن گپ کنائے۔ شما ساگ واش نے میکا اور دیما کا بارے وتی گانا ریتما منا بگاش۔ ہاں، شروع کنیں۔ منی گانا طرز شے بچار گوش۔ باران چت چہ کارگاہ، شتنو پپیر کورا۔ باران نان تا 100۔ ودران جنو بار پہ 200۔ اللہ گانتا طرزی گونی گندے۔ واللہ۔ چی گانا مارکیٹ بے نے، مارکیٹ سرا بام بے کپی۔ بام بے نا، اٹیک مگی مارا دوئیں۔ گڑا واجہ پرماش مرماشاں وتی بدئے۔ آتک حاضر بوت، استاد کریچ وت والیوم یک نمبر۔ مئی صدا بردار ہستیں سلمان کٹورو۔ ارگے سرا کار کنت استاد گنیش۔ ضبط و پخش بی چہ اسٹوڈیو کپون کش۔ دلگوش۔ باران جتا چہ کارگاہ، من روان دیم پہ پیر کورا۔ باران ملائنا زر کناں کیتگا۔ گانا نہ کوٹتا۔ اوئے، استاد، اے چی وڑی؟ چل گا۔ گانا نہ کوٹتا، من گانا جنا، تو اصلا ہچ طرزا نہ ئے، ریتما اورگئی درات کہ چطور جنا گو، اصلا چو پہ دیم من چہ ضبط نہ کناں۔ تگا سومار سوچا کن نہ تگا نہ کہ آ، اے ہچ وش نہ جا، آئی جا، آ مرد طرز گو ما انچیں لیکو جا، انچیں لیکو چی گوش ئے سچیں کامپیوتر مامپیوتر لوڈ موڑا انچیں جہکا زورتا۔ شما نشتے ہمائی کونت کنے، اے طرزی لوٹی، طرز گوما بجنے۔ کامل ہچ لیا نہ، چو بے سور، بے سور روانگا، چطور من شے ضبط کناں؟ او ما وسر ریکارڈنگ نہ کنیں، منی گو استاد نام آرا بی۔ شما انچو کہ دیم کائے جنے تو روے۔ سو تو وسر گوشگ من لے نہ، ما چو شوق شوق جنگاں۔ تو بابا لے نہ، لے، لے، تو کامل چی ریتما ڈان نہ۔ اے وڑ نہ بی نا، سیدھا ای راہ برو۔ گلچی ٹیمپو گوما بلاش گوں، تو ہچ نارا چک سیٹوک جنان ہے۔ روے چو کائے چو، ای ضبط نہ بی، تئی پدا آواز خراب بی، کسی گوش نہ داری۔ تو جن تو ضبط کن، ترا کار نہ بی۔ مردم بگوشن کریچ کیسٹ آتکا استاد سومار من چکام مہ وارا۔ اے چی ہے؟ ہرچی شما ذرہ بزورے استاد گانا جا بیلی بچ چالو کریں۔ شر مرضی شما، یہ ما شما رو ما شمی کیسٹ خراب بیش، چو ما را مشکل ما ضبط کنی یا لیزر جنی شمی سر واتس اپ کنی شینگ کن، لاتی گوشی داری، لاتی داره ڈیلیٹش کن۔ مشکل نہیں۔ نہ بجن۔ اوکے استاد۔ درک کتا کیسگا۔ استاد، اے چی وڑ پہ تمہارا کونت کن تا بند کو۔ تو کمکے نزدیک تر بیا، من ترا سرسوج کناں، چطوریں راہ روش ایشانی۔ تو بیا ایرا، بیا نزدیک تر بیا من کرا۔ بربار تر چی ایشی؟ تو پیسرا گانا جتا؟ نہ۔ شر، تو سرود تنبورک سرا گانا جتا؟ نہ۔ تو ڈولک سرا گانا جتا؟ نہ۔ گڑا تو چی ادا آتکگئے؟ بابا، کم گانا جتا۔ تو چی ہونا چاہ؟ اے مرد گریوگے، تو چی واسطہ منا چاہ؟ یا بر برو استادان کرا گانا بسک، نو برو اسٹوڈیو ضبط کنے۔ یہ شامات من ترا یہ واسطہ چاہ، یہ سبقی ہے۔ برو بسک، شر بسک، نو بیا چو میں اسٹوڈیو نام بدنام بی، اسٹوڈیو کپونکش نام بدنام بی، من نام بدنام بی، استاد کٹورک نام بدنام بی۔ او چه شما دیگه وارد گوش ترین که استاد سمارا میچ تان زدن و گانا جنگ نه چه مودم زاری زواب کن واسطرا۔ استاد نمی ملک تنبور گیا، نہ پس اتکے گلکار یا، من چی کہ کئی کہ رب سے کن۔ تئی ملکا کہ ہچی نی، گڑا مجن۔ ہاں، اگہ ترا جنگ شوقا برو مزن مزن استادان کرا ٹریننگ کن، یاد بگر۔ گڑا تو جاگاہ رسن چو واسرا پہ دیم کار، مئے کہ دیم نندگ یہ وڑا بوتیں گانا جنگ، ہر کسا جتگ گانا۔ چارے گڑا یہ سومار سوچ کجا سیکتا؟ ہمشی کرا برو یاد بگر، ہمشی کرا شاگرد بو، ہمشی کرا یاد بگر گانا جنگ۔ استاد راست گوشی، شما برو استاد سومار کرا بسکے بیا، چو مئے نام شما بدنام کنے۔ ما استاد سومار نہ کنہ بے، ہاں، گم کنو شکل پادا گوشی۔ جو جذبات مبا، جذبات مبا، یہ انشاءاللہ سیکاں پدا کما وتی کیسٹا ضبط کناں۔ ہاں بچا بمیراں، ما استاد سومار کر نہ رواں۔ بلے خیر، مئی زار زوال مبا، ما شو بلے استاد دیدگی جانتے۔ تو کہ نہ جنے، شورتے ہمراہ گوٹاں چارے۔ ہم زار زوال مبا، ما وت گوٹ ٹرائی کناں بارے۔ کریجہ من استاد ورش ہندی بجناں، بلوچی، پارسی چی ہے؟ استاد جان، من گانا جنگ نہ زاناں۔ بس دو گانا سر 5 میلیون دیم، ہاتھ وار کو تو طرز آواز گوشارے۔ یہ واشنگ اپے دو گانا 5 میلیون؟ ہاں۔ بس پر کنے، پر، پر، پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ زن واضح کنگے؟ ہیں؟ اگنا گانا ہوئی جنگے؟ اللہ۔ تو بابا تی گانا ریت میں مارا بگار۔ یہ اسٹوڈیو مسجد ہے نہیں۔ او من بیار تشو مائک چو مسیت مائک وڑے بخشے۔ گانا ریت مشین۔ جن یک شنبے 17۔ چے ہمدا، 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 ہمدا۔ او بھائی، او ضبط بٹن بجا۔ بلے استاد، اوکے۔ جن چھٹی مبوتن یار، دیدار ہمے نبیتن، بیت بے قرار۔ واہ، واہ۔ انچو، انچو استاد، داری ہمے وڑ بدار کاری۔ استاد کریچ جان فرمائشیں، آ ساعت دیوان نندوکیں استاد کٹو جانی۔ ہاں، ہاں۔ یا زنڈو قربان پرتا ہو، وشیں گپانی۔ ار، یہ وہ دیکھو وڑے جیاں، شے منا گوازیت۔ بوچا مڑا رکھا، بوچا، بوچا مڑا رکھا، قربان بوچا مان، یا، یا، یا۔ بوچا، چم، چم، بوچا۔ منتوار چہ استودیو کپونکش استاد گنشی و استاد کٹو جانی، منتوار۔ شاما پاکا استاد کرو من رنگ جن، من رنگ تھون چمو تو سرتن گوٹا جے، دا پر روک چی تو گانا جنے وقت کیو ہے۔ رات، ما اے روچ سیکم شمارا پاک کراس کناں۔ ہمے رے میشا مول گوار گوابی، گنش شم دو سئے روچ ہم نہ جم کناں رواں۔ برواں، من رو دگہ استودیو پور کناں۔ یہ من زاناں یہ چی لالچی ہاں۔ برے استاد کرے گانا مانا من چتو گوش کناں، تو من روش نے من سر رواں گپ مپ جناں گو۔ چہ یک گانا آئی چہ سئے گانا دگہ مکس کو، من نزاناں چہ چطور کو واجہ۔ گنے شمال کاٹی دے زرون جناں۔ ہاو، بلے شمال کاٹ متر دے، آٹے تو 5 میلیون۔ ہاں۔ ہنو استاد کٹورا سئے کوکار دا، یا کوکاری یا میلیون نے۔ اشکتے نا 8 میلیون تومن حساب بجن۔ او، کوکار میلیون تومن، ای کوکار ڈیڑھ دا استاد کری گوا کوکار دا۔ گڑا کٹورک کوکار کریچی، کریچی آواز در نیشن، اچی کوکار تا کجا رنگی کوکار۔ مشکل نہیں، گڑا کٹورک کوکار ما ڈیلیٹ کنے، گڑا آئی بگو بیا کوکار بدے تے ہمراہ بگو۔ کریچی تو گانا جنگ نزانی کوکار دیکھ زانے بلے۔ ہاں، وہ تو ٹائٹ۔ شر۔ بٹن بجا بلے کوکار دے۔ اوکے استاد۔ ہاں، چی گندے؟ گوشدار کوکاراں۔ گانا جنگ دار کوکار شر قربانا۔ قربان کوکاراں، اشی کوکاراں چہ لیا ڈان۔ شری، ایوڑے کوکار نہیں، لے سرا کوکار دے۔ سچیں گانا برابر کن، دیمش دے۔ بس شر ہیں، ہڈش کن، اشی گانا ٹینڈ ہڈ کن۔ استاد سوچے گانا اوکے بھی تو گڈ رائے دے۔ ہاں، آئی بس شر مشکل، آئی گوما رابطہ کنے، استاد سوچی گانا را دے۔ اوکے۔ نوکیں دور گلکاراں، من شمارا لوٹتا، منا چندے گپ گوں شمارا است۔ واجہ کہودا وتی گپا بگا، ما رویں، مارا اشتاپیں، مارا اودا کیسٹے بنوینگی ایں۔ اے وشیں گپے، گڑا تئی کیسٹ کدی کیت ایں؟ واجہ، منی کیسٹ انشاءاللہ نیم گھنٹہ گیشتر طول نہ کشی۔ باز لمبائیں کیسٹے نہ، انشاءاللہ جلدی کئے۔ واجہ کہودا سربونی نہ لوٹی، منا جلدی روگی، کیسٹے کنگی، جلدی کت گپاں بجن۔ راستی مبارک مان بور واجہ کہودا، ما درو مقابلہ اوشتاتیں، جلدی کت گپاں بجن۔ او، ما وتی دوراں شش شش ماہ نوران انتظار کتا ای کیسٹانی، شما نیم ساعت سرا یک کیسٹے کشے، شمارا او کمالیں۔ مارے شمیگا منی برازا سومار سوچ وشتر جان، اے ماشاءاللہ نورل چہرہ ورنگی تنیگا۔ واجہ کہودا، تئی برازات کجا شر جان؟ اودا کہ مئیکان دیم نیندی پورا ہری سر رگیں، شی گڑ پہ گریوگا واج نہیں۔ تو شی منی برازات، منی برازات۔ منی گپ موبائل نہیں، شما ای چوٹو ء جست کنے۔ چہ نوکیں تہر گلکاراں کئے وشتر جن؟ مبارک مامبور، محمد دیدک، یا کہ کریچ، یا وحید واہگ، جست کنے واجہ چوٹو ء شما۔ سومار سوچی گانا سک وش۔ شما کسی گانا واج نہ، بلے مار مجبوری ہے، جتا برازا مار وتی دل نہ بی۔ موضوع برابر کنے کہ مبارک مامبور پیداک بی، منی زنگ جنگ شما کیسٹے کنم، مگو بیا ما استودیو نشتگیں۔ آ گانا مانا انت بنوان انت دیم دات آ، درو، اوکے، تیار ہاں، ہاں، بس شر۔ بیا، بیا، بیا۔ بیا، بیا۔ بفرما واجہ، بیا، بیا۔ شما ڈاڈے وش سلامت ہے؟ شکر الحمدللہ وش ہے۔ مامبور تو وتی گانا طرزا بارے مارا بگاش۔ واجہ ترا گوش دارگی؟ واللہ کہ بندہ ما بسترا۔ واجہ تار دی ہمشا۔ واشا، واشا، ماشاءاللہ۔ تو جا ضبط بٹن ءَ بجن، میں یک نزدیک ءَ بیا۔ Okay sir. Studio کپون کش نیمگا دلگوش۔ واللہ کہ بنداں ما بسترا وتی ملکا رواں، ما دبیا نننداں۔ من کہ نزاں عطا جان تو چوش بئے، من روگا نملی واللہ من بے ہوش باں۔ من شنت و بنداں فکر و گما وتی ملکا رواں، ما دبیا نننداں۔ واللہ کہ بنداں ما بسترا وتی ملکا رواں، ما دبیا نننداں۔ من شنت و بنداں فکر و گما وتی۔ ہمیشہ حال برو نادرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مبارک، مبارک، ماشاءاللہ، تو دگہ وڑے جا گو، دگہ جلوے گو، دگہ طرزے گو، ماشاءاللہ، تو جا شما، ماشاءاللہ، ہڈ کنا پر تو دیم اشتے باندا۔ انشاءاللہ کہ من دیم رند کایاں۔ اللہ ترا عزت بدے۔ یعنی کہ استاد بزرگ تو آتکے ما ضبط واسطہ سک دا پریشان بوتگیں۔ پیسرا سلمان کٹورک آ کم بعد مریض بو شو۔ چرنک تو آتکے ما انچو تنہا تنہا بوتگاں۔ وحید واگ من زنگ جا گوشی کہ من کاں کیسٹے کنم، من انچو پریشان تو مشی کیسٹ شو ضبط کنم، من یا نفر نزان اورگا بجناں ضبط بکنم۔ چرنک تو آتکے گڑا آ نزدیک رستہ آ انشاءاللہ ضبط کار انجام۔ بیا، بیا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ ڈاڈ واشی برابر شما؟ خیر واشی سلامتی۔ تئی گلکار ہمیشی پاگی سرینی، ای بارے زان نزان۔ تو ہیچ مگو ادا ہائے جنگ نزانا، تو واسطہ بس ضبط بٹن بجن، من تو وتی زرا گریں۔ شرے نا؟ بس زرا بگر، ہیچ ابر مکن پلان ای وڑے آ وڑے، بس زرا گر۔ بس چوٹتگ۔ ارے استاد وحید واگ تو مارا وتی گانا طرزا کم سنائے کہ ما ریت میتمان ساز مازان دا چنے اورگے برابر کنے۔ گل مانائی دے، گل مانائی دے، سالو منی دردانگی، گل مانائی دے۔ بٹنا گون جان۔ جتا؟ جتا۔ گل مانائی دے، گل مانائی دے، سالو منی دردانگی، گل مانائی دے۔ گل مانائی دے، گل مانائی دے، سالو منی دردانگی، گل مانائی دے۔ گل مانائی دے، گل مانائی دے، سالو منی دردانگی، گل مانائی دے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ استاد، ہاں۔ کافی ترسوک۔ نہ رے۔ درا ڈالنا جلدی۔ او، استاد، یہ کامپیوٹر سوت۔ من وشتے، من یہ گانا جنا، من سومار مقابلہ اوشتم۔ ماشاءاللہ، نیکیں مردمے تا انچ کات کہ میں کامپیوٹر سوت، یہ تو مقابلہ کٹے۔ برار کن ما بریں دیگہ 15 میلیون کامپیوٹر بزوریں۔ کامپیوٹر تو می سوت، بل لوگ دا پچیں قربان دا۔ واجہ منی میار چی انت؟ شمی کامپیوٹر کہ نقلی یا چینی یا سوت، منی آواز وش ء، بلے شمی کامپیوٹر چینی۔ شر شما گوشے برو من را۔ عشق گپاں مجاں، مردماں گاں۔